بسم الله الرحمن الرحيم. بڑی پہلوان موچی چیمپئن جلال پور پیرالا پٹھا شہز پہلوان موچی آفتاب پہلوان پٹ پٹھا استاد ویاکل پاجوا گجرالا شبانومان پہلوان شب میرے ببر شیر شابش آفتاب شابش لگ جا آفتاب شابش مشاہد پہلوان پہنچو مشاہد پسی گئی اگواری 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 شابش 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 جیوے بڑی موچی جیوے آفتا بٹ شابش شابا سید شابش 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 اللہ یادی رکھے منو خان دے بچے دی پہلوانی کروے دا پہ اللہ انہیں دی زندگی رکھے اللہ انہیں گفت دا پہلوان بناوے بڑے محنت کروے دا پہ اللہ انہیں دی محنت کو سجایا کرے ساری دعائیں شاباش شاباش سید اللہ انہوں بھی حوصلہ افزائی کرے سو اور شاباش جیوے آفتاب شاباش جیوے مشاہد باجوا شاباش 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 بڑی موچی آفتاب لگ لگا کرو نا شیئے دے بچے شاباش